بلوچی گیدی شاعری تہرانی امگونگی و تپاوت شرف شاد گیدی لفظاں شہر دروشمہ بیت یار اداں کے لفظاں کے کساں سالی گوشک بیت دنیا ہر لفظاں کا گیدی لفظاں کے مزنی بارے است انگریزیہ گیدی لفظاں کا فوک لٹریچر و اردو لوک ادب نام دیکھ بتک اسے پجار چو ای وڑا کنک بیت کے ای اما ساچشتند کے یک مردم یا نساچتگند یک سرجمی چاگرد یا ایشانی رنگ و دروشم دیگا کردی ہدا کتگ ای نوشتہی دروشما سینہ پا سینہ آوکی پدریچا سر بتگند گیدی شعر و قصہ زبانی روایتاں کو ہم گرنچن بلے ہر زبان ذات کارو پول کاراں وتی زبان گیدی ساچشت بوچ کتگو نوشتہی دروشما محفوظ کتگند دیمرئی کتگیں زبانہ وتی گیدی لفظاں نوشتہ بنداتی راج دفترہ نویستگو ریکارڈا آورتگم پد منتگیں زبانہ نی نوشتہ کاراں وانگو زانگے دربرگا پد ای نیمگا دلگوش داتگ بلوچی زبان بندبتری حسابہ دنیا کوہنترین زبانہ حساب بھی تو اشیے بندبتر کے سا 3000 چا 5000 سال کوہن کو شک بھی بلے نوشتہ باندھا تھا بلوچی زبان عمر سک کسان ہے اوشی نوشتہ تاریخ بس 70 و 80 سال بھی ہمش کا بلوچی لفظاں کا زبانانی روایتاں گو امگرنچیں ساچشتاں گیدی لفظاں کے نویسگو پاریزگے کارم لوکیں بلوچی کوہنے شعر قصہ بطل و چاچانی نوشتہ کنگے اول سری کار انگریزاں کو چھدو پیسری چوشیں ثبوت و گواہی نیست کے بلوچی شعر و ردانک نوشتہ کنگ بتگم بلوچی زبان نوشتہ کنگ نبوتگ بلے بلوچانی پورا سرکاری زبان فارسی بتگ آگاں کسی نوشتہ بکتینند بلے ابا مردمہ کے کمی باز فارسی و عربی ازان تک ام آہانی تہا ہوتی زبان گاریں گوراں نوی سگے سنچو سما نبوتگ تاریخ دگے دگے بارہ گیدی لفظاں چون بتگ اشی ساچش چونے بتگن گیدی شعر و قصہانی دروشم و تکنیک چونے بتگن آہانی زبان و بیان چون بتگ ای درستی چیز نوکیں زمانگا کے بلوچاں وانگو نوشتہ کنک در برتگ پا آہاں سر نبتگن چا آہاں پیسر گار و گور بتگن وحدے موجہ انتیں بتگن بلے نوکیں زمانگا بلوچی نوشتہ کار و پولکارا اینی مگا آیال گور گتگ و ہما شعر و قصہ کے دزسا بتگن چتگو نزاورتگن گیدی شعرانی پٹپولے درگتا اولی کار اتاشادو این سلامہ کتگ کہ آہاں درین 966 زمانگا ادی کتاب نامہ بلوچی گیدی شعر نزاورتگن چریشیا پات گوشت بخش صابر کتاب ڈی ہی دستانک 971 چاپ بتگ ڈی ہی صوت میر مٹا خان مری کے 980 چاپ شنگ بتگ 2001 کا ڈی ہی دروشم واحد بزدار کتاب دیمات کگم بلے اشان تہا گیدی شاعری بس یک تہاری ڈی ہی پر بند البت گیدی شاعری سرجم تارانی چنگو نظارگے دومی کار فقیر شاہدہ کتک کیا یہ کتاب درج 2003 چاپ بتک وہ سیمی کار ڈاکٹر فضل خالق کے کتاب انت کے بت کگن سنجی نامہ 2000 اب تا چاپ و شنگ بتک گیدی شاعری پٹپول بلوچی سرجمی مڈی امی کارن ڈاکٹر فضل خالقہ زہگانی شاعری امبا و سرزبانی لفظاں کے سرام کار کتک بلے آہانی تہا گیدی شاعری سرجمی ہر گونان اما بلوچی گیدی شاعری کے چنگو نظارگ بتگند اشانی سرا مردم اگا چمشانک بدند گوڑا سما بیت کے سک کمن بلوچ کوہن قدیم راجے ہزارانی سال تاریخی واؤندن ان دو سندہ بگرداں علمندہ و سستانہ مزن سرزمین یا نشتہ انچو مزن تاریخ و سرزمین واہندیں راجے بائدند کے گیدی شاعری سک باز مزن و ازگار بتیں تاریخ گیشترین دوران نوشتہ و ریکارڈ نبوغے صوبہ گیدی شاعری گیشترین بہار گار و گور بتگن دس کب تکیں گیشا چھ گیش 200 سالہ دیمترے وحد و پاسانی نن ایک اپنے اندازہ ماچا اشانی زبان و بیانہ جت کنے مائی شعراں اما لفظ و گال کارمرز کنک بتگن کیا گیشتر اما لفظ و گالند کے نوکیں زمان کا کارمرز بند زبان تبن کہ اشیے لفظ و گال وحد و پاسانی حسابہ بدل بوان بند ہر زبان یک ٹائم پیریڈ یہ گوزگا پد لاتے لفظ یلا دن تو لاتے نوکیں لفظ و گال زوران کن
بلوچی گیدی شاعری تاہم انچے گال کہت کہ انوکھیں زبان کے لفظ یہ بلوچی زبان جند لفظ نہن مثال ہے برا بلوچی نازکن تا یہ وڑیں بازیں گال است یک پلنگی ہو بخ ملی چکا یا کریر گوابیں چادری تو کا بس کنو ننل مات تئی گاریں مات تئی میرے بیٹ کا وابیں بودکگن سنج تاکدیم 21 کا شعر نوشتا ہے ماہی نازیں کا پلنگ بخمل چادرو بیٹک میں بلوچی زبان نوکیں گالا دیکھے نازیں کہ ہم چوشیں گالی کہ ہم بودکگن سنجے تاکدیم سی وشتا نوشتا ہے برری کچک ماں بستگا مرچو مسالہ کشتا دیکھے شعری ہمیں کتابیں تاکدیم چلو ششا بچی تو مکش سگریٹ طرح رنجیلے او امی تاس تہا بنگ و شرابن تمی تاس تہا مسک و زبادن کسان دوست تی کانود گرانن بلے رسم و جہان برسا داتگی شعران تا سگریٹ شراب کانود بلوچی وتی لفظ نان وام گال بزا بورو ورڈ چھا اشیا زانک بیت کہ نازیں کانی بندہ ای گال کیا تھگنت یا ای نازیں کانی جن سک کوہنن وہ اول سری دورے نہن یا آہن اتہا نوکھیں بندگوں کب تگن ہسٹری میکر بلوچی